موصوف بے صفت الروح المقدس دریب مصداق کے اختلاف دے اکثر اہل علم ویلی چ مراد بدین سر جبریل علیہ السلام چاہ سر اللہ دا تائید دا انبیاء دا پار رالی بلکہ دا تائید دا اولیاء دا پار ہم رالی اور حسان بن ثابت ویلو وجبریل اور رسول اللہ فینا وروح القدس لیس بی خفاؤں جبریل تے روح القدس ویلی کر اغبر عیسیٰ علیہ السلام سر خاص گردے دا یدور ماہو ہے صدا چاویلی چی روح القدس روحانیت دا عیسیٰ علیہ السلام پاک روح ہے چاویلی چی روح القدس دا انجیل دا اللہ کتاب تروح ویلی کی غور قول مخکنے افکلما جاءکم رسول بما لا تهوى انفسکم استکبرتم اس زورنے خباست خبر شروع کی دمر انتظامات کی استاس سما اکڑ واجب خبر آیا پس دینا ہر وقت چراغ تاس رسول پیغام رولن کے عام معنی مراد دا پائے حکمونو پائے مسئلو چنم غفتے استاس نفسونو رسول مسائل روڑی سب مسائل داسی چی دخل کو طبیعت نہ خلافی مشرک بانے بدل لگی تو توحید مسئلہ مبتدع بانے بدل لگی تو طاعت اللہ اور رسول مسئلہ سوک بیلمازی پایا من نماز مسئلہ بدل لگی سوک شرابی جوارے والے پاگا من دا مسئلہ بدل لگی دیتو اللہ تحوان سکو کلچی و رسول پیغمبر بدا مسئلہ روڑا نو تاسو بدائے نلوئی کولام استکبرتو استکبار مانا مخی تیرے شوار لوئی کولا چی مونگ بدنا مسئلی منسو ولی مونگ دزنا خنپ ہوئی گو اور طریقہ استکبار رست رازی استکبارم کاؤ نور پسی بیاد و خبر اشوی ففریقا کذبتم و فریقا تقتلون فریقا معنی من الرسل ددائی کسان یوردلا تاسو دروجن کرام صرف کذبتم فقط بھی بلا قتل بیمانا مکی خوی استکبار تم نٹولو نے استکبار کرے عدد دوی دیوردل تکذیبم کرے ننا تکذیب رٹولو کرے وہ پر تکذیبانے اکتفاع کرے دیوردل صرف بھی انکار کرے او فریقاً تقتلون او بل ڈلا ددین تاسو وجلان دغ فریق توس انبیاء ہوئی دلیل پر ماتے رسول راجی فلما تقتلون انبیاء اللہ دائے فعل مستقبل سروے تقتلون کل فعل مضارعی اگر تو یہ حکایت دا حال ماضی منی فریقاً قتلتم و اشاری پر ایک دیتا چی تاسو دا قتل نغری نے آغا سنکوائے تصویر کے وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون مخیات کی سرائی خباست بیان شد تکذیب اور قتل انبیاء علیہ السلام دی آیت کی خیو داغی عدت دلیل بیانی دائی بزان چاہے کہ استکبار ذکر کو دیکھیے وجد استکبار طریقہ استکبار ندارن دا تتمش پر ما قبل دپارہم و طریقہ زجر وہ سرویلو مخکر پارا علت تے چی استکبرتم سرنگ استکبار کو سنگ لوئے اوکڑا وقالو پری طریقہ اوکڑا غلفن وزن فعل نازی اور فعل وزن
دا جمع اغلف دپارا اغلف اغسیستوی چی دا غیر پاس پردہ پرتای اقلف تموی ناسونتتا نمانے دار چی دی ویل زمونزونا پا پردو کی دی او دا خبرم واقعی وا ذکر چی دا اقرار دی صراحتاً حامیم سجداول کی موجود دے التا فرمائے وقالوا قلوبنا فی اکنت مما تدعونا الیہم ویل بزمون زنون پردو کی دی دے خبر و مسلونا چتاسو تمون بلائم پینزم آیات سے دائی صورت تو سمجھ لب زمون زنون پا پردو کی استاسو پا خبر بانے نپوئی منتدا مسئلے مکوائے مستقبل دا خبری کئی سوان دار دا خپل بے عقلی بیانی کر چی زمونجونا پردو کی رو پا خبرو نا کوئی دا خو استقبال نشو دائے رجم آئے دے ترہ چاہیوی زمونجونا پا پردو کی ستاسو دا خبرو نا مانا دارا مون سردا سے علمون دی خبری دی مسائل دی چستاسو خبری زمون پر ظلم بدی لگی اکنہ پردی دین عبارت دے گا ذکال توئی ومن بیننا و بینک حجاب زمون ستاسو پر منس کے پردران نہ حجاب دے مون سردا سے پوئے دا علم دے چستاسو پوئے دا ضرورت نشتا اسر منافات دے دادی استقبال اور دا راجر اس دوے ممانے تھا دوے ممانہ دار کہ غلفن پاسل کے دے غلوفن کل تخفیف کی گی پوزانوں کی فعل وزن دے اور فعل بیا جمع دے فعال راضی غلوفن جمع دے غلاف وا غلاف لکی لوخی طبیعہ لوخ پٹے دلو ناغب یا نقل دے عبداللہ ابن عباس نوم وقالو دی وی قلوبنا غلف زمون ظلنا لوخی دے علمون ویم مو اسی دے علم چاٹھائی ہوئی خاصا مو سردا سی علمون دی چتاو سراغ علمون نشتا زمون ستاو علمون تاجد نشتا اسم ویدہ سی جائل خلق مو ستاو سن خپوئی تاثر نے مسئلے راوڑے مولی نحو راضی صاحب سرمیر ہم یاد کرے سلم ہم یاد دے قاضی کے ملس کا تیر کری مولا خود 10 علمون دی ستاس علمون تایی سجدتم نشتا دیتا ہوئی استقبال بالعلوم دری تائیدوں دا سور مومن پا آخر کی دری آیت کی فلما جاءتم رسلهم بالبینات فرحوا بما عندهم من العلم لوئی کو لدی پائے شدی سرنگ کملم سقراتی چائلو چی موسیٰ علیہ السلام یو نبی رائے گلے شیر لڑ شکان اوتے نحن قوم محذبون لا حاجت بنا الامین یحذبونا مونگ زان لپاک خلقیو زنگ درس مجان تاجد نشتا جالینوس تم چائلو تردلوے حکیمی خلر سے عیسیٰ علیہ السلام اغل اللہ ہوتے ہیں انت بعثت الى غیرنا تب بلچہ ترہ لے گلے شے زم مستعلم تاجد نشتا مخکنے مانا اصل کے دے تراجیش وکانا چی دی پخپل علمونو لوئی کولا ورتے زمو علم ستاد علم نم چرتے زمو علم ستاد علمون نہ پردرا منافات تے اور دعا مانو تطبیق کے دیشی پری کہ امیان خلق ہو مستقبر نایا والا خبرہ کولا اور مجان خلق ہوا ہے بلکہ دوئے خبرہ کو لگا اس دا علم ذری چرے آیا قابل تعریف دے چوئی او واقعی تاسو دیر خمو جانے
اللہ ای بل ددا علم صفت نشی کہ ولی نکی زگا لعنت کرے اللہ پدی بانے پسور کفر دریم کفر دیو کو پا انبیاء علیہ السلام اگرچہ مجان خدری علم سر کفر یو کو ارکل دا علم سبب دا کفر دری رینو دیتا لعنت ویم اگر علم کو لعنتی جدائے وجہ سڑے کافر کی لعنت سر لعن مقیم ویلو نفس ابعاد توئی لری کول اور محاورہ کسی خاص دور دا شریعت ابعاد عن رحمت اللہ تعالی تو المخلوق دا اللہ رحمت دا محتاج ہے وہ کلچ اللہ بجا رحمت بن کی نایت لعنت ہوئی بل لعنہم اللہ اغم ملعون شی کل لعنت شکل کے مخارشی لگا مخ دیر شو خیردتن شادوغانے جو کرد کل ذلیل شی تباہ شی آگے تو اسی لعنت رحمت دروازے پہ بندش سبب ایسی کفری کا فقلیلا ما یؤمنون دا علم ذری کفر سبب دلانت گردید اور لعنت سبب بیاو گردید دا کفر بالقرآن دا پارا فقلیلا ما یؤمنون استاد مخ کے کفر پر سودانوں کو سبب شد لعنت تو سبب گردید دا پارا دا کفر بالقرآن فقلیلا ما یؤمنون دا کہ پھیرا وڑے فی سببیہ قلیلا ما کی اور ترکیب دا کہ قلیلا اصل مفعول مطلق دے پہ اعتبار دا صفت محذوف موصوف محذوف مال تاکید دا قلت دا پار معنی دار یؤمنون ایمانا قلیلا اشد قلت دیو کو ایمان روڑی لغون تڑے دیر لگ ایمان روڑی دیر لگ ایمان ستری باری دا قلت پماند آدم بانی مانے نہ روڑی نا ماند آدم سکے لگے ہوئے لے کر پہ ایمان شرعی کے تجزیشتا نشت راسل ایمان لغیو لگ مانا پر لگو سیزون ایمان روڑی لگو سیزونو اصلی منگا اللہ منو خالق منو قادر منو لیکن دعوت توحید بیان نہ مانی اطاعت رسول نہ مانی قرآن نہ مانی دی رسول تن پاتی ایمانیات آغا نہ مانی کر نو لگ ایمان سر سڑے نہ مومن کی شرعن مومن نہیں سو بولے چی پورے ایمانیات نہیں مان دی فقلیلا ما یؤمنون یا قلیلا سرے قلیلا دے دے انسانانو قلیلا منہم او ما بیا تاکید قلت دپار دی لگ دی دینا چی ایمان روڑی لگ کسان ایمان روڑی اور اکثر دی سے کافر دی پا قرآن نہ مانی رسول نہ مانی ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين دی دن خطابات بلیاد پینزم خطاب ہے ترقید ما قبلنا اصل مکی صرف تکذیب دا مخکنو انبیاء ویلو سبب لعنت شا اس تکذیب دا حاضر نبی تکذیب دا خاتم النبیین اور سرد علمنا سبب دا دیر لعنتون اور دیر غضبون اگر رسول اللہ شریف پہ جند اور حال لارے سے اسے نمانی دخ دل ناکار اشول مخ سرابت روان دے فقلیلا ما یؤمنون فنبی مانی ایمان نروڑی کرنا لوگوں تک خبر مانی دا نبی راغے دا کتاب راغے دا نمانی دا تفسیر سے ظاہر
کفر تکذیب اعظم نبی اور ددے بارہ برس تو تفہمہ پیش کی پر دو آیاتوں کی اگے تک زجرین ہوئی، ہر آیت زجر بجدائی جدائی اور ہر کل شرائع دی تو کتاب اللہ طرفنا کتاب من عند اللہ تاکید دپاری دا کتاب دے شد اللہ سراؤ لوح محفوظ کشتا کنا فی ام الکتاب لدینا دا دینا سیدہ قطرار سے دلے من عند اللہ کی اشارہ دیتا حس تبدیل و تحریف پکنے نشے من عند اللہ اور بدانے مصدق لما معہم تصدیق ان کے لئے تائید ام کئی یا موافق دے برابر رضائے کتابوں چلدی سردیم مخالف انہیں دلیل کتابوں نے سب اصول کے یو خدا لے چھ من عند اللہ لے اس تحریف ہو کذب پکی نشتا ہے دویم دارے چھ دلیل کتابوں مصدق و موافق دے دادا صفتوں پکار رہو چھ دی ایمان راوڑے پری کتاب ایمان راوڑے پا کتاب والے ایمان راوڑے شاہ رسول لے جزا دے تپرتا لما جزائے نن ذکر کرے ولی رسل معلومی آسد کفرو بے ذکر رسل کفرو بے لے دا سی کتاب را گئے ندی تے انکار شوروں کو نو اس پہ سوال لا گئے دا سی خو انکار مشرکین عربم کرے دیم کرے دیں دولی دلی دوما بدی بیان ہے وہ یو شیش ولکا وہی نکا نا ددی دائی سر فرق دے فرق سرے دا علم و دا جہل دی دا مخی نا خبرو چی دا کتاب و دا رسول برازی اور مشرکین عرب امیان خود بھی خبر کا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا دیتی جملہ حالیہ حال دارے او داخل مخ کے دراتل و در کتاب و رسولنا کتاب راتل و رسول راتل یو مطلب ہے دی وسجل کو یستفتحون الذین کفروا گٹا بے غوختا مدد بے غوختا دا کافرانوں پا مقابلہ کے آغا وقت دری سو کافر دیبا متکافر ہے امیان کافر الذین کفرون مراسری امیان کافر مخی چیزا رسول و کتاب نورا غلے دیبا فتح و نصرت غوخت دا کافران و امیان پا مقابلہ کی قرآن افترب یستفتحون ویلی استفتاح دی یو دعا دا فتح ہے طلب دا فتح ہے طلب دا نصرت خودتے دائے کیفیت نے خودے خود کانو من قبلنا ددی و معرفت معلومی لیکن رست معرفو کی معلومی دیو جناغی سرد دا یو لفظ پکار دے نمانی دا صوف دواجی ندا سے لفظ پکار دے چپاغی کہ وہ ہم نہیں مہم لفظ نہیں صفا لفظی صفا بینات ہوتا ابن کثیر دا عبداللہ ابن عباس زلان ہمان صفا لفظ نقل کرے سنگو ایو کانو من قبل یستنصرون بمجیء النبی صلی اللہ علیہ وسلم الذین کفروا مخبری یستفتحون بمجیء گٹا مدد غفتد اللہ تعالیٰ نام غفتد خدا اللہ نا مراد ہم وسرا قید مراد یستفتحون من اللہ پسر غفتد پراتلو برالگلو دری نبی بمجیہی دا چا مقابلہ کے غفتد دامیان مقابلہ کی صفا خبر اللہ نبی مدد غفتد پرالگلو پراتلو دری نبی حاصل دعوت دعا بے وقت ندا بے یا اللہ زمگا مدد کی اگر رسول اللہ لے گئے اللہ منصورنا بمجیہ و واسطی راوے لے گئے
دا عام دعاگان ویلا لکلی دا دعا لے کو لے جی اللہ نبی چتا وعدہ کرے لن کتابونو کی اگر رو لے گی فنقتلکم معاہو قد عادوں ایرم کافران تگئے مون بداغ مرگری شو فقتال کی نتاسو بدا سے فناکو لکا ارم عاد و ارم چسنگ تباشی دے وچ اللہ رولی گیا تسو بیاو گو رزم نرتو دا فوجب اللہ بیا مدد کی کنے چاہ رائشی آگا سر مدد کی نمون بے مرگری ہوں مدد بوشی تاسو با کمزوری سے بیا کر عبارتون معام مفسرین دے کی دا لکلی دی با دعا کو لچی اللہ نبی رو لے گی نو کافران تبعی کلچی اللہ رو لے گی من بدا مرگریو تاثر و خطال کو دا خبر سی او سڑے کئی خود مخ کے نے منی کر منی چاہا رسول حق دے اور کتاب حق دے ذکر داغر اتل غوائد مدد دپار غوائد دا صاف مانا اور صاف خبر دیدے کے بعد بیا مہمہ خبر لکلے سیر کلی استفتحون بن نبی صرف بن نبی مدد گئے غفت بن نبی مبہم لفظ دے کہ بن نبی سمانا دا مانا خونا چھ نبی پیدائشو پر لا سکے راغستو چھ اللہ دین نبی تاو گورا چھ خلق توصل بالزواد توصل بالزواد شتکا نمون ورتیلو توصل بالزواد منتا مانا ہوکا پھر آول کی اور زمان مناظرہ اور غرد ملیانو سا ناغوی دارے کنے چھ بحق النبی و ببرکت النبی میں دا صفت تے مضاف دے مضاف غیر دے مضاف لینا ما تو ذات والا تعبیر ہو خیر توصل بالذات بسنگ کہے کوئی دعاو کن دا توصل بالدعاش کوئی بحق فلان و ببرکت فلان دا کو حق شدا برکت شدا ذات نشا اولی دا سی لفظ وائے توصل بالذات جسم مصداقی نشتا ہے ندیو جناغی بن نبی ویلن بن نبی سمانا یو مانے دا اشوکانے شکم صریح مانا بن نبی مانا بمجیع النبی ببعثت النبی دا صاف مانا دا نفس الامر آئے سر مطابق اصول کوئی نبی النبی دا مانا چھ بحق النبی بوسیلت النبی نخبر ہے بالقابوت لوس علیکہ بن نبی لفظ دیکھا نا بوسیلت غنشتہ بگے بحق نشتہ ندرین دا پیش کی چھ بعض کتابوں لکلی چھ بحق النبی ہاو واقعی لکلی خودی ناغن ثابتی توصل پزاد دا نبی صلی اللہ علیہ وسلم وګوردا توصلی ثابت شي خبر ہے ځان نه لیکلي ا توصل ثابت شو درس کنه یكتبون الكتاب بيدهم او هذا من عند الله تپوستو کہ قرآن کی اشترے قرآن کے کہ وسیلہ په حق د نبی دا قرآن کم یو ټکی کی لیکلي قرآن کی اشترے سے استفتحون بحق النبی دا لفظ پکې قرآن کې ونشتا نہ پا حدیث کے اشتا اگر حدیث نہ دے اگر نقل دے دے یہود دا اقوالو نو بعض پیو طریقہ نقل کرے بعض بل نو صحیح حدیثی کلا طریقی بدلی نو دیو رضل لوڑ را پری جیدہ مسترب دے حدیث دے اشارے مسترب دے نو دی حدیث سرے مسترب ہوئے دا روایت مسترب دے کیوں کہ بمجی راضی بلکہ بن نبی راضی بلکہ بحق النبی راضی مسترب نشدہ والے مانے وَإِذَا قول غلط دے تاس بقلم بحق النبی وَإِنَّ مانے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دائن النقل کرے کتب حنفیہ پخپلا ہدایہ و کنز وغیرہ اگی ویلی چھ سوال بحق فلان و بحق الانبیاء و رسول نا جائز دے مکروہ دے اگی بقبل ویلی نو حنفی لسو اختیار دے چاہا دے وہی چھ ندا جائز دے
جد تدیخ پل مذہب بیان ہے پکار وابیان شیر امام ابو حنیفہ خبر نہ مانی بس دری کار سر خپل عقیدین ناکار سر دے پدے کی بید امام سے پروان نے کہی کنیا خود وسیلے بالکل مخالف دے الفاظ کے کم وسیلہ ہوا ہے چانوں باخلے وینا شیخ الاسلام ابن تیمیہ ابن قیم دیر صفتوں کی دعوت واقعی پا باب دا وسیلہ کے بہترین قول دی امام ابو یوسف اور امام ابو حنیفہ ہے لا ينبغي لأحد ان يدعو الله الا به اے بے اسمائی و صفات نو بحق استاٹون کتابوں ناروا کرے نو ولی ناروا کاغی تا پتر شدا روایت سے دا موضوعات تھی دیوانے استناد نشی کے دوئے خبر بیادہ دا روایت قول دا چالے دا یہودیان ای ودا سی قول دا یہودیان پا قول بانے استدلال کیسے دری مدار دا دعا غیر مستجاب ہوا دا وسیلہ حق ہوئے کنا نہ دعا با اللہ قبول کرے ہوا پاک وقت کے چکم جنگو نے کول پکارداؤ چیدی بائی غالب شے کنا تاریخ دارے چنہ یہود ذلیل مشرکین عرب پا مخ کے غغم نشکولے چیدہ دعا خوے نہ قبول شے ہوئے کنا کل دی والا بانیو کی چیدہ قانون دے پہل میں اصول کی چی شریعت دمن قبلنا دا شرع زمونگم دکا ای چکم شریعت و نظمگم شریعت دے ویدہ خالے کی چی شرع دمن قبلنا قرآن تائید کری کر صفت کری دیدے کی پتریقہ زجر راوڑے دا آیت زجر دے کر دا شریعت تعریف ہونے کرے چی دینا وسیلے ثابت ہے کل سے پلفظ کے نور معنوں میں احتمال شتا روح المانی وغیرہ ام حنفی یو ماندہ کی یستفتحون علی الذین کفروا در تفتح نے مراد گٹا نصرت نہیں ہوئی فتح اس تیر سے فتح اللہ علیکم کارا کول فتح کارت ہوئی تعلیم تو ہوئی خبر تو ہوئی یستفتحون یو مانا خدا رچی سین دے رکھی تاکید دا پار دے استفال دا طلب دا پار نہیں ندا کتابیان کلب اچھی نبی صلی اللہ علیہ وسلم لا پیدا شئینو مشرکان صلی اللہ علیہ وسلم تمخامخ شول نو خبر بے ورکو کافران تداو پبارکیم خبر بے ورکو کہ خبر سے اللہ و پتا سکی و نبی پیدا کی دیل بے خبر ورکو حدیث دراہب کی راضی کا نشدائے رستنے ایسا کہ محدثین و کلام کرے مخنے ایسا سیدہ نبی صلی اللہ علیہ وسلم کو اڑکوالی کے دتر سرطلو شام تطلع چالتا با تجارت کو یوزے کی دمائے کولا نا خلق مشران چیزی پر سوری دولان دکے ناستر نبی صلی اللہ علیہ وسلم خالقوں نے ورس تدا اوخان سراوا پاگئی اوخان سراوا راہب سے بولے ڈوڑا ہے اکڑا ہوتا ہے چتاسو زمان علمانے مشران لارد ہوتا ہے غالق سے شاہ یا آقا لگتے پرے لکھا ڈوڑے لنشی رات جا سادوی سرے کوئی ماں ڈوڑے غلق کڑے آسر کی تازو سپے جنا وہ سوکی وارث دے ابو طالب ہوتا ہے پدکی نخی دی داخری نبی خاتم الانبیاء دے با نبی جوڑی کی پتا سکی شام کی نئی دشمنان دیلتا ہے مبوزے ماوی سنگاو پیجن ماوی پریو پیجن سرے را روانو تاو سرا نو وہ نو گٹھو بورت سلامو نکول ماو پرے پیجن دلے نو خبر ورکاو کافران تا شد آخری نبی دے احادیث کی رستنے ٹکڑا بیامون کردہ چھ بلال سے ورسرو بلال خونو پاگ وقت کے مخکنے صحیح محدثین آگا صحیح دے دویم دارے استفتحون علی الذین کفروا استفال پخپل معنی کا خو علا پمان من دی مخی راسیو یستفتحون طلب بے قول خبروں
دکاسرانو امیانو نام پا بارد نبی کے مخامق وشو مکی والا سلام و تبعی یرا یو آخری نبی چدا و امیمی تاسو کے لانا در آگلے تپوسو نبی کول کا انتظار کی اور حدیث دا مسلم پریبان دلیل در تمیم داری حدیث تے اوگد حدیث تے چمگا یو کشتے کی روان شو کشتے منگا یو جزیرے تبوتلو پتن لگ جی رکم ملک جزیرہ وا پکی یو بلاناستا یو مینجورا مینجورا ہی کیا لیکن اس سارے پریسو وی دن یو پیر سے بدلک شا دن چلاوی یو لو سڑے ہو زنجیرون کے تڑلے شو سو کے منگتا ہے منگتا فلان کی ملک منگتا تسو کے زم مسیح دجال ہے روس و پرانس سے کیے گا نو تپوسونے کیا اور تپوسی دا کرو تاسو چې د عرب د مکی خلق یې نا نبی په تاسو کې را لېږلی شوی دی او که نه تپوس یې وکړه ناغه ته یې را لېږلی شوی دغه تاریخ ته تپوس هغه مسیح دجال پیدا شوی دی حدیث په بنا صحیح حدیث ته زیاتېږي څوک وایي چې نه دا حدیث داسې افسانه ده وایي صحیح حدیث سے کم جائے کہ بس اللہ دا فضل اللہ پڑھ ساتے رہے ناغسوں کو یہودیوں کا آغا یہودی دے دا دلیل پڑے رہے کہ وسیلے سے مسئلہ نشتا کہ وسیلہ بالزواج فلما جاؤں معرفو کفروے ارگل چرائے دی تحاج دی پی جند حقانیت داؤں انکار ہو کو داؤنا دا خواست معرفو سر قرآن معرفو سر رسول پی جندد استفتاح دا وجہ نکا نو نتیجہ دا وطن لعنت دا اللہ ری پدا سے کافرون الکافرین الکافر بعد العلم دا سے کافران چھ سرد علم نا کافرین دا خود لعنت مستحق لگا مکہ لعنہم اللہ و فعل ماضی ویلے وا فعل کی دومن تاکید نہیں دلتے جملے اسمیہ کردیر تاکید استمرار ہوتا بے سمشتروا به انفسهم ويكفروا بما انزل الله بغيا ان ينزل الله من فضله على من يشاء من عباده فباعوا بغضب على غضب وللكافرين عذاب مهين داوست سے مانا دمخ کے پا زجرون سرا دی آیت کی اول زجر دے بالکفر بغین کفر کی دزد و دینات دواجی آپ دویم کی بیا کفر بما وراء تورات کفر کی پائے سر تورات نہ سیوائی اس نہ منی داولی دمخ کی دا نتیجے روت ہے کہ مکہ تن کے پتہ لگا جی کفر کرے آخری بھی کفر کرے پا قرآن سرد علمنا دلتوی داڑیر بد کار کرے اور کلے چی بد دین فباؤ بغضب لا غضب اور کلے چی بد دین للکافرین عذاب مہین دری بڑے پہ مرتب کئی ہو بے سم مشتروا بی انفسهم بے ستوی فعل دا فعال زامون مخصوص بالضم والا بکاری فعل والا بکاری نما اشتروا بی انفسهم ما اصل کی موصولہ ہے ما اشتروا بی انفسهم اور مخصوص بالضم سے ان یکفروا بما انزل اللہ بد ہاغشے اشتروا بی انفسهم نفس کو نہ خرچی اور نہ وستی کی بازی مراد اشتران دے کہ بدل دے خرچ کول کی ہوتی خرچ کول تباہ کول بد آشے چھ خرچ کری دی پائے سرزان نقبل اشترا پمان دبے عشوا ذکر دادے ابل پمانا راضی
خو بیع کی مرادے کی بیع بیا حقیقی نہ خرصول سی تباہ کول پد زان میں خرص کر تباہ کر ذکر کفر بانے خزان تباہ کی کر یا اشتراک پخپل مانا خفیزہ میں ہم بدیا غشے چخلاص کری دی پائے سرزانو نقبل پخپل خیال کے دری عقیدہ اسلام سوکرل دا زمون دا نجات ذریعہ دا بد ذریعہ دا ذریعہ نا بد شیر آکم شیر چپائے بانے اشتراکی ان یکفرو کفر کئی دی پائے چ اللہ نازل کرے ولی کئی دا زد دواجنا زد پسوان دے پر خبر آئے چرالی گی اللہ تعالی فضل خپل نسی سب چاشی واری دا خپل بندگانونا اللہ تعالی پر وطن خپل فضل اللہ لے گا دی دا آغسر زد شروع کی دا زد دواجنا انکار شروع شمگانا من داوڑے ناکارا معاملہ دوئی دیکھیں وہاں دے کفر نہیں بلکہ کفر دے بغین کفر اقسام کا کفر کی بمانزل اللہ بغین بغی قرآن کی پدو مانو راضی یو بغی کل طلب تو بغائے غیمان طلب اگر راضی سورت یوسف کی ما نبغی بنستان نور سنغوارو لار تے دائے پنزش پہ تاعت دائے کل دینا فعال جوڑ شی لقد ابتغوا فتنہ دی کوششوں نہ کری طلب کرے دیر کرتے دا فتنہ دوے معنی دبغی سی ظلم کول عناد کول بغی سی چاہ بانے ظلم کے زد کے عناد کے دل دولاد استنے معنی مرادی بغی سرے پر زیادے کول لکھا حد نوالی زیادے کے زیادے بسیشی کئی پر ظلموں پر عناد پر زد نو کفر کی بمانزل اللہ دا زد دوجنا دا عناد دوجنا دا زد و دا عناد دا پارسا وجرہ سو سبب دے فضل دا اللہ حسبی اصل کی دا اللہ سر زد کئی یا اللہ تا اقبل فضل ولی دے پلان کی لاور کرے دا سو قمقل سڑے ایو نزل اللہ من فضلہی فضل کی سو نبوتو وحیوہ نو دارنگ فضل رسو بیا عام نکنا اللہ اقبل فضل ورکی درجات ورکی مرتبے اور عزت ورکی دنیا کے بل سڑے پدی بان عزت کئی زد دوجن بیا کافر شی دایا سبب دے دا پار دا کفر پڑیر زینو کی دی صورت کے بیا راضی 242 کی خلقو کی دا سی بغیشتا 242 کی ہوئی وَمَا اخْتَلَفَ فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ مِن بَعْدِ مَا جَاءَتْهُمُ الْبَيِّنَاتُ بَغْيًا بَيْنَهُمْ اختلاف ہم شریک کرے ہیں پر ضد دواجے کرے ہیں پر حق کے اختلاف سورت اہل عمران پر 9 لساعت کے موئی سورت شورا پر 16 لساعت کے ہوئی سورہ جاسیہ پول سے آتی کفر زدی کفر بغی دامہ کتیر شو دا علماء کن دار مولیان مرض دے زد اثر کی رائشی بس لان و سلم پڑے رہے ہوئی نمانا مولا کاسر مسئلے تپوز دے دیو کن ہوئی داس سے داس ٹھیک رہا کوئی شی پلان کی ویلی نہ منم غلط ویلی دائن عزت کار کی فباؤں بغضب لا غضب
اعلی رسل بارزی فوقیت و دلالت کی کلب و کثرت بان اختشری پیو غضب دا پاس دا بل غضب مانسر دیر غضب نشد اللہ یادی توی تسمیہ والے ذکر اخبار دوری اختشری پیو غضب دا پاس دا بل یو غضب سے شیش کفر بمانزل اللہ دویم تشش بغی ضد کول حسد کول پدی کی بے غضبی من اللہ علیہ نلتا نقطال تا مغضوب علیہم کی بیان سے ہو پدی کفر نادی بانے اللہ غسکی پدی بانے ملائکم غسکی پدی بانے مومنانم غسکی ذکر نکیر رہا بل خاص کافران لڑ عذاب دے رسوا کو ان کے ذلیل ان کے دی کافر سے دل عذاب مہین دے مہین دے رہو جنوے دی چ بغی کئی کم سڑے چ زد کئی اثر کئی دے متکبری دے دبل چا حق نہ من چار سڑے چ زمارے تکبر کئی اللہ عزان دے پس پکوالی کے اختہ کا تسنگا تکبر کے عذاب مہین ذکر مہین دے حانت نہ دے سپکول رضاما نبو کی عذاب سپکون کے ناسے نے چرچا زین کی رائشی چسپکون کی دامان چسپک عذاب بھئی دس معناوں کا دو ذلت عذاب ذلیل ان کے عذاب شرمندہ کون کے دل تبیا کسو کوئی چولیل کافرین علام دا پار دا تخصیص تے عذاب صرف دا کافران دا پار دے مومنان لنشتا سر معتزلہ و مرجعیت نے گیر ناگیر دلائل شروع کی نبائے کہ قانون ہو رہا کل شید عذاب سر دا احانت اور دا ذلت صفت راشی یا بندہ سے مناسب صفت نا مختصی بکاسرانوں پورے اور کرے جدے حانت صفت و سر نہیں ناغت کلا مومنان لم کے دیش جہنم عذاب مومنان و گننگار و لشتا و دس پکول و دپارا نلے دس پاکول و دپارا پاکی پاگے دلتا مہین لفظ دے نزدے کاسران خاص کر وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ مُصَدِّقًا لِمَا مَعَهُمْ قُلْ فَلِمَ تَقْتُلُونَ أَنبِيَاءَ اللَّهِ مِن قَبْلُ إِن كُنتُم مُّؤْمِنِينَ نادویم زجر دیر سوئی کفر بالحق ہر حق کی کلمومی بزید آئے نے انکار کی ما سوا اقبل کتاب اور دیتے لکھی تشرید زد تشرید بغاوت بڑے ستوئی زد ستوئی زد دیتے ہوئی کہ چخپل مانا مانا بل نہ مان بس دیت زد ہوئی نا خپل مانا مانا خپل ملا مانم اور خپل کتاب مانا مانا خپل استاذ مانم دبل چاند مانی اگر سے حقی نہ مانا دے زد تعصب تا بڑے لیکن دے تشریح اس فریاد کی کئی او کلا چیزی تو ویلے شی ایمان روڑے پائے چ اللہ نازل کرے دے زدیان خلق دی دا سے او تمو ہے چامنو بالقران نا علت ایمان پر ذکر انزل اللہ اللہ سے نازل کری آغا من ہے قرآن من ہے حدیث صحیح من ہے دا چیزی تو ہے نشیخ نور کتابوں نے کمانے نہ دے سر اطلاع اکر نہیں مناسب نمی منا اور قرآن و حدیث کو منا ہے دیوئی منگ ایمان رو پائے نازل کرے شرے پمون من کو تورات من ویکفرون او صغائب کو دیتا حکایت بھی کلر فیل دار تو قول داری
اصل دی ویلو ونکفر بما ورا او کله مولای تصریح نه کوي خود قول نے لازمی دا هغه التزام کوي لزوم د کفر کفر نہیں خو التزام د کفر خو کفر ہے چې ورته تا چې ما زیلوي نه نور مانی وینا نور نه مانی نہ اللہ تے آیت کی کفر کی دی پائے چې سوا د تورات نه دي وراوی لکی ورتتا افا دون شے برابر خبر دا کشاتی او کمخ کی کیو طرف دی قبل طرف دی نو دائن تعبیر کی پس سوا بغیر کار طرف دی دیگی شارم شو دیتا دا تورات نا سوا چلی ایڑو منینا کدا مخکنو انبیاء خبر و تپیش کم نہ منی اور درستانو ہم نہ منی داو دلی او قباح اور دلیل شدی پر زد باندے وزای قباحت وجہ صدا وہو الحق ضمیر نے ما تراجر ما ورا حال دالے دا سوائے چرد عام حق دے حق دے کسری رشتی نے الحق منزل من اللہ دغرست شریع قرآن کریم داؤم حق دے وصل دے تصدیق ان کے نم لائے چھ دلیل سردین دلیل کتاب نہ مخالف ہم نہ دے تو براوڑی مانزل اللہ صرف پل کتاب اور سڑے منی پلے نہ مومن کی کل صرف بل الزام دے یہ الزام خدا شد حق کتاب نہ منکر شوئے بل رد دے زدی پر دعوی باندھ زدیان ملانو کی رائے چلی کرنا طور اللہ شی جو کتاب تا پیش کئی شدائے وہ کتاب دے کیا وہ مسئلہ دا دے دے کر زدہ ما سر کتا پانے کی کم کتاب نظام منم زنور نمان اور دیر وہی خدا کتابوں نہ گو رہے شیخ الاسلام کتابوں نہ گو رہے اگر چھ حق مسئلے پکی خانہ میں گو رہے خراب بشے نو اس پہ الزام کا چھ خستاب کو کتاب کی تاسزہ مسئلہ و خیم ہو بے مانی کتاب والا والا ہوتا پیش کر دی کتاب دی کی قردات توحید بھی کرے سنت بھی کرے بدعت بانے رد بھی کرے داولی نہ مانے دارنگ ہوتا اس کتاب کی دا مسائل لکلی تو لائن خلاف کے قل دلتا مویا ولی وجل تاسو دا اللہ انبیاء دین مخیم خیر تاسو صحیح ایمان والا پخپل کتاب کواقی ستا پخپل کتاب بانی ایمانی صحیح دا غیر سرس ردا جائز دی چا انبیاء وجنے اور دنیا مخ کی تاسو وجری ان کنتم مومنین کستاسو ایمانی پخپل کتاب ولی موجل ذکا مومن بے کتاب اللہ انبیاء نہ وجنی ظاہرہ خبر دویم دار استاذ پہ کتاب کی دقت اللہ انبیاء نے منع کرے دا کفر دیتے رہے سنگ خپل کتاب مانے الزامی ردی پڑی استاب کتاب کی رام مسئلے استولی دے خلاف کے وَلَقَدْ جَاءَكُمْ مُوسَى بِالْبَيِّنَاتِ ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ دا سوک پلیاس سے داٹول زجرون ہے ہم مضمون لحاظ کرم وائدہ شپگم خطاب دے خیری خلاصہ دے خطاب دانا بارے خبائث کے مخ کی تیرشو وہ سے معاد کئی اعادت دا خباستین چیت اصول الخبائث بھی پاسل کی اور آگے پسی بھی ذکر کی دا مباح لے جدان تاؤ سے تاسو حق برس ہوئے دلیل سر نشتا شرم نکے
ارگلے چ حق پر زان ته اراده چ مباهله پدې او سره ختمي خبائث خډیرو لیکن اصول پکې دوی یو شرک بل تکذیب د کتاب الله دا اوسم دا اصول دي چا کې شرک دے چا کې الله د کتاب نے انکار دے ټول خبائث پر وجه راځي ناولت کی خبیثو تو واپس کی د عجل مخی دا واقع ترشی و خود زجر بطور نو او خود عفو بطور وکا دلتا زجرن بیانی چی دا کار چی تاسو کرے دے سرد بیناتو نم کرے دے دوم ظلم سرد علم نم کرے دے او یقیناً راوڑو تاستا موسیٰ علیہ السلام بالبیناتی فخکارت دلیلنا توحید مصر کی امدت راوڑو فرعون تے چپیش کول دی پکیو آغاو کی دائن رسول تبینات سری سری مسئلے دا توحید ذکر کری پائی کے معجزات کی دلیلو نجی نو بیامونیو تاسو صحیب و خدایہ سرا پس تراتر داغنا یا پس دا مذکور بیناتنا نو حال داری چیئے ظالم بالشرک سرد بیناتو نے سڑے شرک تبیا روان افدیر خباست دویم خباست ذکر گئی دا کتاب پبارکے وعدہ کڑے شوا اور رفض تورم پہ کڑے وا اقرار بھی کرو سرد اقرار نہ بیا انکاروں کو بیا اسیانوں کو تم مستقلی خلق مخکن دعوا خیر ذکر کرے وا یو دے یو طریقی بل دے بل دل تداغے اجمال کی دباز امورو لائے تتمہ کئی نو کل چاغستم ساسن لوزم اپور تکڑم ساز دپاس تورم لوزو تمسک بالکتاب دپار چیز اللہ پا کتاب منگولے ہو لگا دومن عجل عبادت بکوئے کر قلنا مقدرم ویلو خذو ما آتیناکم بقوت واسمعون انہی سے آج متاثر درکڑے پا طاقت پا کوشش اور ہے دیلر اور ہے انہی سے مخی تیرشومان عمل پکائے قوت بدنی مالی اور سب خرچ کئے دلتے واسمعو ہے دیکھئے او تناسبوں حتی کہ بلے کے مقصد مولیان تا خطاب واسکرو ما فی درس و تدریس کوئے دلتا امیان تا خطاب دے درس و تدریس پخپلا نشکو لینا اور رکا واسمعو اور سمان مرادی سمان قبولیت اسی اور ادھر نچے اسی پا غگونوں کی اور تیر کے دا قبلولو پنیتی اور ہے لیکن سمع اللہ لمن حمیدہ سمع الدوانا صرف اور ادھر لی قبلی حمد دانا چاہے سکھ دا اللہ حمد کی دی با وقیوئے سمعنا دا لفظ التنوئے دا غیر بارت تتمش شاو قبول حکر گئے قرار حکر وعصینا ظاہر دارے چاہاں وقت کی کدی عصینا ویلے بڑا خاص اللہ دباؤنا نہ کولو دباؤنا خود سر لبے والا گٹ ساغور دولے ہوگا دغرد الان دشے ہو نہ انت چی قرآن ویلی ثم تولیتم القرآن مفسر بعض بعض ثم تولیتم مانے ثم عصینا ثم سمودہ پس دی عصینا ویلے لیکن وہ خدا نفس جمع دا پارا دی کہ دوارا خبری کری یو خبر ہے یو وقت کی کری بلے بل وقت کی کری جمع پر زمانے کی نہ واڑی وہ نہ ترتیب واڑی سمودہ پسی عصوین آویلی دویم قول مفسرین کا لذا کی سمین آئے ہوئے پر جبا عصوین آئے پر زڑکے اگر صدا اللہ نہ نیری پر زڑکے آسی بلگ گیا مدہ نمال اغین اللہ تعبیر کو پقالو سا
نګور سره د لوزونو نه یو سره د الله د کتاب نه عصینا وي او چې دا زموږ کتاب دی دا ولې دومره سخت زړی شي انسان منی چې قرآن زموږ کتاب دی او حال دار بیا خبرې نه مني داولنے خباست علت تے دویم واشربوا فی قلوبهم العجز بکفرین دا ذکا چې ګډ کړه شو دای پزړون کې محبت دسخی په سوال کفر دیم کفر کم نے کفر کړه بالآیات نو کفر کړه د الله په کتاب دتا خپل کو پزړون کې د شرک می نه اکم چې قرآن نہ مانی مانے مخالفت کئی دری پزرون کی د شرک محبت پروت دے دا سبب دے اعراض عن الکتاب اشراف فی قلوبہم اشراب شرب پزکلی اشراب دیس گیسی گڑون نے گڑون دری پزرون کے گٹ کڑے شیر نے اشراب ہوتا والے ہوئے لکه وبچو اس کی یخ وبوس کے گنا جری دا ټول بدن اور دامی یخشا رگونه رگونه می یخشول گویا کہ محبت دسخی دری پر رگونو کی ننوتے ذکر اشراب بولتے عجل نو مراد سے محبت العجل نو محبت د غیر اللہ د چا پزد کی چ ورنن او زین اللہ کتاب نہ مخاڑے قل بے سما بل رد پرے چاسوینا اولی کہ اسوینا رس سنگرے ایمان اور عاسوینا دری دوارو جمع نکی قل بیسم آیا مرکم بھی ایمانکم ان کنتم مومنین وہ بد دے ہاں چتاستا حکم کی بایستاسو ایمان کلک تاسو دعوتار دا ایمان یہ کہیے تاسو مومنان دا ایمان دعوام دغ ایمان تاؤ سویری جو شرک ہے دغ ایمان تاؤ سویری سے اللہ کتاب مانے نہ دیتا ملازم ہوئی بطور العکس تاسو چکا میں سیان کوئے اوائے چمگا مومنانو دی ایمان تاؤ سدائی لی اوکن دی ویلی نو کہ ایمان در تیلی نہ خو بدا خبر ازدہ کرے ایمان خو چاہتا بڑی خبریں نہ کئی نو معلوم شو چې مومنان نه رحمانش دے تو استدلال بالقرائن قرائن یقینیہ کله چې اوسړه شرک کوي دا الله کتاب ورته پیش کړي نه مخ اړي او دا هغه سره سره یې مومنین منځونه کوي او تصویر ور سره وتا سره د ایمان نه دا شرک نه جمع کی بھائی ایمان دا نغواړي چې شرک اور سره نو دلیل سے پرے بانے چې تم مشرک مومن نے دا طریقہ دا حجت دا دانے چې مړه ګورا مومنان دي تاسو ته مشرک وای وای شرکی دی ایمان سره غټ کړي دے نو ایمان سره دا غړیږي نه قل ان كانت لكم الدار الاخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت ان كنتم صادقين مناسبت سو پس دے خبائث سنا اگی سر دعوت دا مباحلے خدائی دے او خبر رد چاہ بد دے ذکر کی اگی وی منگ جنتیان وی منگ اولیاء اللہ مختصر ربط دارے کلے چی دجی خبائث سے بیان شل نتیجہ دائرہ ہوتا چی تاسو کی ایمان نشتا غد کافر ہے نئی راپا سے دے چی نا منگ جنتیان امنگ اللہ دوستان اس وقت چل کے اور سرا یہ رب اللہ نشتا رازے چی مباحلو کس دا حجتون نا یو حجت دے مباحلہ رائی شرطون دی سورت ال عمران کے وراش دلتا مباحلہ دا یہود سرا سورہ ال عمران کے مباحلہ بیدن سوارا سرا اور ترتیب ہم دا مباحلے شرعی دائی
مخ کی سڑی له دعوت ورکے دلیلونه او پیش کے زواجر پیش کا تخویفات و بشارتونه دعوت سے شبہات کی رائے جوابونه موکے بیام نہ پوئیگی او بس زد کینات کئی بیا راضی چ مباحلو دا سيزونه دے پورے وشول کا دعوت د توحید باندې دلیلونه پیش ول انعامات پر ایمان پیش ول مخالفت بوقت کی زجرونه تخفیفات پیش کړل خواستونه ولهم ثابت کړل الزامی ان کنتم مؤمنین ان کنتم مؤمنین سرد دین دے لګیاري چې موږ جنتیان د دې نه پستی مقامی د مباحله مناظره نہیں ہوا مناظرہ وشوا اس مباحلہ بیا دلان دے ابن کثیر اگر مباحلے تفسیر آغاز کرے اور ابل رد کرے اس بلم کو ابن قیم ہم بدائے اور تفسیر کے صرف د مباحلے تفسیر آغاز کرے اور ابل رد کرے شنبل نہیں ٹھیک دلتا ابن جریر وغیرہ دوڑا نقل کری اور بیا ابن کثیر دا پر ترجیح آنے رد کئی چلوی مولا یا لطرزا خبر نہ پکار دارنگ عام تفسیرون چلتا بل تفسیر نکلے نائبانے رد راضی دے ابن کثیر رضا نور سنگ لاو لگاو گورا وی انکانت لکم الدار الاخرۃ دا مانا کہ جنت تاسی و تاز اللہ علیہ ہے و پحق ہے فتمنوا الموت ان کنتم صادقین زان دپارا مرگو غاڑے چزر جنت تورس ہے حاصل دا شکا جلالین وغیرہ تفصیل لکلے کتاسو جنتیانین جنت تخ بغیر دا مرگ سڑے نشید لین مرگو غاڑے کا ان کنتم صادق مرخوائی نہ غاڑی خدری ملازمہ بانے اعتراض دے جنت کو دچائی یقیناً ہی لکر انبیاء علیہ السلام رجانی لکر نور اولیاء صحابہ تابعین ایا غیت دا ویلی شی چې تاسو مرګ غواړئ یا غیت دا اجازه شته چې مرګ غواړئ امر خلاف پر اجازه شته نه حدیث کی راضی چلا تمنا احدکم الموت ستاسو یو تن مرگ نه غواړي چرتا نه دعا غواړي د مرگ نو چکل تمنا د موت لازم ہے د جنتیت سره نو پکارو چا نیکانو کو لے کر ندی کے اصل مطلب دار ہے دے تو ہی مباحلہ اگر پہ ٹک طرح بندی فتمنوا الموت علی الکاذب من الفریقین مرگو غاڑے دروغجن نہ پارا دو ڈلی دائمین کے اختلاف دے یو از پہ حق قائم بلوی بل اگر آدھے چی مباحلہ کو چی کم یو دروغجنی کم پہ باطلی نو اللہ لے مڑکی کل قنوت نازلہ والا غاڑے دے تو یہ مباحلہ نمان داری توایا کبھی ساز دپارا کو روستنے جنت توئی عند اللہ خاص اللہ پنیزیم چاہے پا جنت کے لئے او خالصتاً یواز استاسویم او من دون الناس بغیر دا نور خلق و نئیم نور خلق دی صحابہ توئی متبین دا قرآن کہ جنت تاسو یا جنت سر اللہ سر دے و خالص تن و تنہائی استاسو بل سوک دا سر شریکم پکے نہیں دعویٰ سل کلیدہ سکو لگا نو غاڑے مرگ پدر و جن سڑی بانے کتاسو پخبل رشنی ہے تمنا چدے کہ تمنا بالکلام مراد تمنا حاصل کی رزڑی مراد دے کہ خبری بالقول تمنا بالقول نو ولن یتمنوا کرائے نفی بیان داخل مباحلے تو تیار شو لوکا اللہ اینا نچرے
ولن يتمنوه ابدا چرے نغواڑی دی مرگ چرے پدغ الفاظم نغواڑی چی اللہ دروغجن ہلاک ولی بما قدمت ایدیہم وسبب داغ عملون چی دی مخینا کر لے گلی دی ایدی سے اصل کے انفسی اکثر کارون پلا سوانی کی اور لا اس کا نسبت کی نما قدمت نمراسی دا مخکنی خباستنا دی تا پتر چمگا پورا کافری و ناکاری و دروغجن پس پر ضد کیوں لار دے دی ذکر مباحلہ نہ کئی ولی اللہ تعالیٰ رے پویا دا ظالمانوں پحال اتا پتر چدا ظالم خبیث دی دی کا مباحلے تراوارے نرازی اور صورت جمعہ کی مداویل فکم وہ میات قل یا ایوہ الذین ہادو ان زعمتم انکم اولیاء للہ من دون الناس فتمنوا الموت ان کنتم صادقین ولا یتمنون تعبیر بل شان دے انت وہ بالکل تخصیص کرے یا الذین ہادو ذکر مخ اصل کی دائید ہدایت ذکر دائید یہودیت ذکر فاتین زعمتم انکم اولیاء للہ دلتوی دار الاخرہ شیعو دے جنت دچار پاری دا اولیاء اللہ دپار اولیاء اللہ چرت دی جنت تزی ہاں دعوت اولیاء اللہ ذکر کرنا دیدے کی دعوت جنت ذکر کرے مناسبت مانتا ہو انتبہ صورت کی منگوائیو پر یہ صورت کے رد دے دری پر درے ادعا دعوو باندے ناول دعوو دی دا کرے وا منگو لمائیو دویم دعوی کرے وا منگو اولیاء اللہ علم فباب کے رد کو مسل الذین حملوا التوراۃ بے عمل مولیان نہ اولیاء اللہ دعوی کرے وا دای رد ولو کہ مرگ غاڑے پر در گزر دیجے کی بڑی صورت کی اس طور پر سیرا روان دے یو سر یو آیات کی ہوئی وقالوا لن يدخل الجنت الا من كان هودا او نصارا دتر جنت دعوت ذکر دے گا ذکر تم دے جنت دعوت ذکر بیا بڑی صورت کی سخت تاکیدات مراد ذکر خبائث سے والا ذکر کر دا تاکید د پارے ولن يتمنون لن دا تاکید راځي انت کے نفس نفی ولا يتمنون ولا تجدنهم احرص الناس على حیات دا مخیر تاکید دپار یہ تاکید تصور جمعہ کی ضرورت نہ ولیدی مرگ نغاری یو پتہ ہوتا ہے ظالمان بلدار شریف بجون بانے دیر رسنا کی او خامخا او بمومی تدیر دیر رسناک دا نور خلقنا بجون دنیاوی ومن الذین اشرکوا زعم مشرکانون ومن الذین اشرکوا کی او توجیدہ الناس بانے عطف دے ذکال تک مسل کی من مقدر دے کر احرس الناس احرس من الناس ومن الذین اشرکوا تخصیص بار تانی دا یہودیان مولیان کافر دا مخلقنا پجوند دنیا ڈیری رسناک دی خاص کر دنے مشرک امیان نہ ہوں الذین اشرکوا سی امیان مشرکان داغین محرس دا دنیا ڈیر زیاد بعض ومن الذین اشرکوا رسو سر بیا لگے ومن الذین اشرکوا یودو غور آون توجیر ذکر بحث خبائث یہودیان ذکر کئی اور حیات انسر مانے حیات کے دنیاوی جن حیات یو قسم جن سر دنیا جن یو دوسرا تفسیر دے اس احرسا حرسن کئی حرس یود احدهم لو يعمر الف سنه غاری زر کے ہر یو چ عمر دے ولا ورکڑی شی زر کالام ہر یو دا غاری وسی ود تمنا د پارا دی پزړه کی لو تلو مصدریه وی
زر کال تخصیص والے کو دا عادت عرف دواجی در خلق کو ارتباط دا فارس سره ډیرو فارس سره ډیر تلرات ورون تبنت د ذکر دی دای سخت مخالف منا کتابیان دی او غیم د توحید خبرې کوي کله کله فارس سره تعلق او فارس کې دا مشهور او چې یو ورته بچا دعا کولا وی به زه ہزار سال زه ژوند دستای زر کالا یو بل ته دعا کوله وګورئ دې عادت دار يهودم دا دعا شروع کړي وا وی الله تعالی زر کال ژوند درکې دا دعا وکړه دومره کلونه عمر غواړي خو یې رسنا کی کړه اللہ یہ پداسی عمر کے اس فائدہ دا کہ پائے کہ سڑے دا عذاب نہ بچ کی وما هو بمزحزح من العذاب ان يعمر نہ دے دغا بچ کون کے دل دا عذاب نہ کشے ایو عمر والے عمر ور کول دیر ایو عمر تفسیر ہوا دا پارا زحزح سی بچ کول خودی کی آخری مقرر حرف چرائشی کا نا دلال کی پتاکید بان صرف زحا بیر تکول خودی کچھ دیر بیر تکولی آئے دا پار زح رائے زلسی اصل اخپی اڑکی گی زلہ اچھے دیر اڑکی گی مکم مصر اڑکی نا علمی زلزلہ مقرری کی بھی آگا پا اس طریقہ وید عذاب نا سڑے پا عمر سر نہ بچ کی واللہ بصیر بما یعملون اخیر تنبیہ اللہ تعالی انہی ہاں چلا خلق سکارو کئی وینی ہے لیدرم دا اللہ صفت شتلک سمیل اللہ صفت سے قل من کان عدوا لجبریل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين خباسات و بلیات سر چکوری اغا سلسلہ روانہ دا ترلے سلبر را پوری مویل تو دری کتابیانو بدے اغا سے بیان اور مضمون لیاز سر دے کہ لگ تبدیلی رالا دیدے پوری دا توحید باسو داغی پہ انکار سر پدی کی کم خباسات چراغ اس دے دینا حصہ دا رسالت دیتا ہوئی دوئے میں حصہ دا صورت اور پڑی کہ وہ خبائث یہود و نصارا وغیرہ ذکر کی حکم خبائث چاغد رسالت سر تعلق لئی اور ذکر کی دا حسم ختمی آیت یوسل شپگ و یابان طول مختصر خلاصہ خدائی پڑی کہ انہوں خبائث جدید ذکر کی آگے تو شبہات ہوئی خبائث پکی سب طریقہ سے شبہات ہوئی ہے اعتراضوں نے مخ کے اعتراضوں نے دلتا اعتراضوں نے ہوئی شبہات پر رسالت بان اور مینس کے ابراہیم علیہ السلام حالت ذکر کی دلیل نقلی بھی پر رد یہودیان بالخصوص دلیل دبار شبہات اسرا تعلق دے دو واقع ابراہیم علیہ السلام چستان سے شبہات مقصد دار چدا رسول حق نہ دے کعبہ حق نہ دا و دا فتاسو دے ابراہیم ملت پر خود تانا منکر شوئے نہ شبہات و مباد بیادری خبائثو کے کتمان ذکر کی حق پٹاول بیابا مومنان توی دا سے ناکار و خلقو ددی تحلیل و تحریم ممن ہے ددی توعات مکو ہے ددی ناکار و مولیان شرک فی توعات بانے مرد کی اوی بھی حلال سزونا ما حرام ہوئے لا تحرم دی مردار اور نظرانی دا غیر اللہ خوری حرام ہو گنے حرمت تلے داو پر حصہ کی راضی حصہ کی بیاس سلور بابو نے دی اول باب دری آیت نا اغیاو سل دری شہاد پوری چلی دری باب خلاصہ دا پدی کی دا شبہاتو نا اول پنځه شبهات جوابونه کوي اول پنځه
بیائے پزی پنز زواجر ذکر کئی عام اصل کی دری خبائص تھی پنز پس دائنی اور دو شبو جوابون بیا کئی خواہ شبے دا مخینا پا بل رنگ باندی قالوا اتخذ اللہ ولدا قال الذین لا یعلم نہ پس دائنی بیا پنزو امور ذکر کئی پنزو امور متعلق دا رسالت سرا پائے کی شان دا رسول واضح کئی داواول باب کی خلاصہ ہے پنز شبات پنز زواجر خبائص بیا دو شبات میں بیا پنز امور متعلق در رسالت سرا تو باب در رسالت شروع کی کر خاول شبسرا اول سر دشمنی د جبریل دا دی خباست تے اشبائے پدے طریقہ بانے کڑے وا اور صحیح روایت دا معلومی عمر رضی اللہ عنہ تلو سرد باز مرگرو مدراس الیہود تا دائی مدرسے تورا مدینہ کا نخ زورو زور جسڑی میں پردے مدرسے تم تلیشی دعوت لا لڑائی لا دائی سرے باس کرو دعوت اور کل توحید رسالت حقیقی رضا رسالت سرے تانم یو تپوس کوئی وحی پدوان سوک روڑی کوئی جبریل السلام روڑی کر دیوی جبریل سر خزم ذرا دشمنی دا مونگ دا وحی نمانو کہ میکائیل روڑے نمگو من لے ولی وقت جبریل زمون پا مشران مانے وقت پا خزابون راوستی جبریل ہمیشہ دا شدت و دا حرب و دا وحی روڑی دا سخت ہے مونگ زکر دے نشو من لے داغ پا سند بانے اعتراض کو چی نبی صلی اللہ علیہ وسلم نقل کی دا جبریل علیہ السلام اور نقل کی دا اللہ نو پا سند بانے تحقیق دا عالم فکار دے خدا نے جیسی اور سند کی اور آئی بالکل صحیح اتے دخل خواہش دوجن پاغوان اعتراض کی دار یہود خویو اللہ پر رد کی اول آیت کے بحاصل دائی چسوک دشمنی دا جبریل کئی نو دا حق سر دشمنی دا اول دا مانش دشمنی دا جبریل سر دشمنی دا حق دویم آیت کے دانے دشمنی سے جبریل سر کئی نو دا اللہ دشمن دے اور کافر دے دریم آیت کی بیاوی دا دشمنے دا وجن آیات بینات والے پرے دے فاسق بشی بدکار نافرمان سلورم آیت کوئی دنی دشمنے دا وجن دا حق دا پرے خودلو دا وجن بے لوز بشی بیمان بشی دا سلور آیتون کے مقرر خبر کی قل من کان عدوا لجبریل وَيَسُوْكْ چی دشمن دا جبریل علیہ السلام ذلکی مور سر دشمنی کے بخلیم ہوئی کلا یہ روی دا جزا دا ذکر کولن دیر اچھتا جزا نے ذکر کرے دمان کلا کلا جزا عذب کی دے اور شرط ولی ذکر دیر عظیم و شانی دل وے شان دے داغ سزا دائے فضیحت دائنا کل تفسیرون والا گیا تعبیرون کئی کل تعبیر ہوئی فلیمت غیظن مردار دی شکنا پا غصہ کی انگے سکو کل دامانا نش من کان عدوا لجبریل فانه عدو للہ لیکن اس آیت کی راجی فانه نزل على قلبك داخل کے علت دا جزا ہے دشمن دے جبریل چی نن دا سڑے دے ناکار دے مردار دیشی تباہ دیشی ولی دیشی دے دا حق دشمن دے کا فانه نزل على قلبك یہ راوی دے چاہ بالکل روایت صحیح کرے رشتہ ویلی دی برے نے اذن اغسط دے تدسر ولی دشمنی کہ فانه نزل على قلبك
دی جبریل راوڑے دا قرآن کریم لگ لگ دراوڑے دلیل شو جبریل سر دشمنی دا قرآن سر دشمنی شو دین رستو دا صحابہ کرام سر دشمنی دام دا قرآن سر دشمنی شو ولی دا ایون ترا رسول ہے را رسول ہے جبریل چی نازل کرے نالا قلب ایک ستا پزڑم سمنا نزول خوشیر دا اللہ دا کلام حضرت اور دم نکڑے اور دا علم اصل دے زڑی کر علم ماسل کا آیت ہوئی چی بزر کی علم را کر بردل زنے یارے بود اور علم دا برتن زنے مارے بود سا علم پزر کی کی دن مددگار برشی ہو کہ پتن کی سب استعمال ہے خورے پا علم سرا نو مار دے وری چی ورے دا علم دے زڑی دا قرآن دے زڑ دے کس کے ہر گلے سے دا وحی محل قلب دا نبی دیو جن دا انبیاء خوب چرے اگر وحی دا ذکر سڑی نو دکی دا ازر نو دکی دار علی گل استا پر ولی کڑی بیزن اللہ دا اللہ پا حکم اکڑی لی اذن لفظ ام پڑی رو مانو راجی اذن اللہ کل اذن راضی بمانے امر تکوینی آیت تقدیر ہوئی اذن اللہ من تقدیر کل اذن راضی بمانے نصرت مدد کل اذن راضی بمانے رضا اجازت من رضا کل اذن سی امر شرعی احکام شرعیہ ہوتا ہے اذن اللہ ہوئی اور قرآن کریم کی دا لفظ پنزیش کرت راجی مختلف معنی دیدے کہ اذن اللہ کی طول معنی لی دا اللہ حکم نے چوے رسوا حکم دے دا بیذن اللہ دا اللہ اجازت دے اللہ کے رضا دے چو رسو دا قرآن قرآن کو دے جبریل دا اللہ پہ اذن سزا وڑے پاک کی گمراہی نشتا خطائی نشتا خطا ہے چراستی چراوڑی اندے کے بس نقصان کیری شکل اور راوی خی لیکن پاک روایت کی سے نقصان دسم کیری شکل وہ لے پائے کہ سب بچہ تبدیلی کڑی سے چل پکی شوئی جواب کی نہ مصدقا لما بین یدین تصدیق ان کے رضا کتاب دمکن ان کتابوں ہدایت پہ اور خوشحالی دا پار دا ایمان والا دا سلور صفتوں سے دری صفات دا نزلہ نرست دری بنیادی صفتوں نے لکھا اول آغاز ذکر کی شکم کی دعوت یہود تا ذکا غیر آوڑے تا ستاسو پشانتی کتاب ہے بولے مانے نہ مانے کتا سو دے در ہو جانے وستا سو ہم در ہو جانے دو اندار ہے وہ خدام نے کی پورا ہدایت سے خطایا غلطے بگی نشتا ہے دریم دار ہے دا خوشحالی دا پار دا چاچی مان پھر روڑی پدی بانی چی چائی مان راوڑے لے لولیے نہ خوشحالی جن بہم پا خوشحالی قبر و حشر بہم پا خوشحالی دے تو یہ بشرا خدا سے مزیدار کتاب ہے اصبل حکم من کان عدوا للہ و ملائکتی و رسولی و جبریل و میکال فإن اللہ عدو للکافرین نسوک چی دشمن دا اللہ و دا غد ملائکوی دا دا رسولانی و دا جبریل و میکالی ندا سڑے کافر دے فإنہو کافر اور یقیناً اللہ دے دشمن دا دے کافروں حکم آئے کہ پڑھ دے تفو کافر یہودی کافر ولے دا دا کفر کلموئی چی زمان جبریل سر دشمنی ہے دا کفر دا وجوہ دا پار کفر دا پار دیر وجوہی یو دا آوائی جشوا دانور و سر ولی ذکر کرل اشارہ دیتا چی دشمنی دا جبریل و میکال پشان تر دشمنی دا اللہ و دا رسولان و دا نور و ملائکو اخو یو شیر ہے
وہ دے کہ رائے جمع پار نہیں سدا رائے جمع کنالے با کافری نہ حکم پہر واحد باندن دے کہ دشمن دا اللہ انم کافر، دشمن دا ملائکو انم کافر، دشمن دا رسولانی یو رسولی انم کافر. اور جبریل و میکائیل دیتا تخصیص بار تعمیم ہوئی ملائکتی نے رسول والے راو داولی دا اہتمام و دا حمیت دا پارا چی بحث دریخو با جبریل کیا ہوگا اور دا میکائیل صفت بیکاو ذکر دوارا جدا ذکر کرد دیکھا رہے اصل دشمنی کہنا کافری بیا دشمنی دا عرصے جدا جدائی دا اللہ سر دشمنی داغ دا احکام و دا کتابوں دا وحی انکار کر. لیکن قرآن کریم کی دشمن دا اللہ سوک ویلے دشمنان خدیر دی وہ دشمن دا اللہ سورت حامیم سجدہ کے ویلے دائے پنزہ دیر شہاد کے وقع شپک دیر شہاد کے نا شپگی شہاد کے وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. اور پسی دری آیات کی ذالک جزاء اعداء اللہ النار دا قرآن نے چی خلق بندی دا اللہ دشمنان نی دا سخت و زخیان دی خواہ قرآن لمزے قرآن لمزے اللہ دا زمان دشمن دے ادا کتاب ذکر کہنے کرے وہ کتبی ہی نہ ملائکم دشمنان قسمہ قسمی یا غی چی ملائک الاغ صفتون نمانی چکم قرآن کی ذکر کری آج ہوئی چداد اللہ بنات دی شفاع دی بیاکم ملائک چداغی نمون قرآن و سنت کشتا پای خواقیدہ تفصیلی لرا کم کی چنین رائی اجمالی عقیدہ رہا زان نمائلہ نمونہ نہ جوڑائے چاو جی او ملک دے داغینم بدوح تائزگری لکی یا بدوح یا بدوح صرف دادے او ملک نم دے کم کتاب کی لکلی کلی یا کبھی کج خان دائی دا ملائک نمونہ دے کلی اسرائیل دیکھ دا اقوال دا علماء اشترے لیکن صحیح سند سننے ثابت اسرائیل ذکر نبی صلی اللہ علیہ وسلم سے دعا غاری اوی اللہم رب جبرائیل و میکائیل و اسرافیل بس صرف ددری ویل اور رسول دشمنان خودیر شیر مخالف دار سنت نا دار سنت مقابلے کول وَلَقَدْ أَنزَلْنَا إِلَيْكَ آيَاتٍ بَيِّنَاتٍ وَمَا يَكْفُرُ بِهَا إِلَّا الْفَاسِقُونَ. فاسق آ جواب سر متعلق ہے کہ معلوم ہے قرآن کریم اللہ نازل کرے آیات بینات دی نو کدلی سر دشمنی کے جبریل دواجی لوی کافر و فاسق بتاتا ہوئی اور یقیناً ذالی گری منگا نازل کرے من دبر نتاتا واسطہ د جبریل بانے آیتو نوازے او واسطہ سریو دے کہ مخ سر رب ترش دھدر جبریل پا واسطہ من آیات بینات را لی گلی طول قرآن چلی آیات بینات اولی ہر یو آیت پخپل مقصد کے بالکل واضح ہے بینات ہر آیت بین دے دویم نارے چا آیات بینات سری آیاتون اخکارت دا اثبات دا توحید اثبات دا رسالت اصول دا ایمان دا اثبات دا بین بینی دا ہر چی احکام فرعیہ دین پائے کرے بین نہیں پائے کرے اجمالی راغلی کر اصولی آیات سری بینات نو انکار نہ کئی دا آیات بینات نا الا الفاسقون مگر پورا نافرمان دا فاسق فی الکفر شخا پورا نافرمان ذکر بعض لکی روح المانی لکی المتمردون فی الکفر الخارجون عن الحدود فاسق دے کہ بدماش توی سرکش سرکش پا کفر کی دا حد نوصل کافر دا سے فاسقی کا بدماش ورد ہوئی دا ذکر ہوئی کافر لفظ نو پورا سا
مولیان چی کنا پا فاسق ٹکی دیر بد گنی فاسق دے ورطا ہے ذالک فاسق مولا تو تے گیر لنڈے غیر دا بجائز دی کہا ما یکرو بیا الا الفاسقون اللہ دا فاسق ہے جبریل و قرآن پر دشمنی کہہ او کلما عاہدوا عہدا نبذه فریق منهم بل اکثرهم لا یؤمنون سلام خصلت دی بیا سو گردی بے لودا بے اعتبار سڑے او کلما اور مخبیا معطوفن لے گا آیت فرون او یفسقون وکلما آیا دی کفر کئی فسق کئی وہ لے کئی دی گوری نا عرف جدی لوز کرے اور لوز نماز کرے لرے اور ڈلے ددینا بلکہ دیر ددینا ایمان من لری عہد وحدا نبذه فریق منهم اور تخصیص کول بے فیدی نبی صلی اللہ علیہ وسلم سرے گورا عہدنا کرو دی مات کر سوال دارا خدا را مکی خواہ مدینہ والا نے صورت دے دو کرا دی عہدنا خواہم نہیں مات کری اور خود کے مات کر لو احزاب کے مات کر خروج سے مات کری نظر مزہ خدا مخ کے تیر شل پدی صورت کے دلی لوزون ذکر شیئے کرنا خلنا میثاقکم وخلنا میثاقکم سمتاو لیتو دی صورت نہ تفصیل سر پتاو لگے کہ ہر لوز دی مات کرے اور دس بے لوز مخلوق ہے نہ بسی غرزول دے اور شے پر نفرت بیا دے سمانا بل اکثرهم لا یؤمنون لوز چ مات کو خدا ټول مومن بیمان اشول کر دا ولوی چ بل اکثرهم بلدار چ مخ کی ویل چ او فریق لوز مات کو فریق اکثر لگو تو دغلب شری دی لوز مات کړي او اکثر چ دا بیمان دي نو پدې کې بیا یو توجیه دا چٹھیک دا کنا یو دی نابزین جہارن کارا دا لگ خلق دی اگر چاہم کافر دی خکارا لوز مات کرے لگو کسان اور اکثر پدی کی بلڈال دارا چاہے دا سراڑو منینا دا سر ایمان من لری آگی پٹ پٹ بے لوز دری لوز کا ماتی نو سب پٹ گونتے ماتی دا سے خلق پدی کی دیر زیاد گڑھل سے دوڑ کافر شو یا دا اکثرم دے فریق سرو لگا دا اور ڈلے شکلا لوز مات کرے دے ناسی نسی سکرنی دا خو بلک کسائنی طول پیولی زورے دا فریق تا اس اکثر ہوئی بلکہ دیر دا دینا